لنا والعرب لنا والهند لنا والهند لنا فخر کے الدين قابل لنا اس کی والعرب غلامی، لنا رشک کے والهند قابل اس لنا کی والهند قید، لنا فخر کے أطهر قابل اس کی الإسلام لنا غلامی، رشک دين کے قابل وجميع اس کی الكون قید، لنا سرور وطنا عالم أضحى شاہ زمان الإسلام کا، لنا سرور دين عالم وجميع شاہ زمان کا، الكون جس لنا نے وطنا منصب پایا توحيد ہے، الله صلی لنا اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد، صلی اللہ علیہ وسلم۔ طه یاسین ہادی برہم جس کو رب نے بتایا، গোটা ভারত আমাদের, বিশ্ব আমাদের, এই চীন আমাদের, ওই আরব আমাদের। গোটা ভারত আমাদের, বিশ্ব আমাদের, এসো এসো চাইয়া তলে ইসলামের, তবে পাবে ঠিকানা তুমি শান্তি সুখের। দ্বিধা সংশয় নয়, সত্যের হবে জয়, দ্বিধা সংশয় নয়, সত্যের হবে জয়। দ্বিধা বই জেড়ে পেলে আগে বাড়ো না, الصين لنا والعرب لنا والهند لنا والكل لنا أضحى الإسلام لنا دينا وجميع الكون لنا وطنا. السلام عليكم ورحمة الله.